السلام علیکم سنگتاک۔ اسہ بندغ اس ننا زمانہ ٹی پن تہ اسکہ کمانی، یعنی خراسان علاقہ ٹی رہینگاکہ، اوفتا علاقہ ملک نا تا علاقہ نا پن محمد آوا کیرہ تہ، دا ہندا علاقہ ٹی قدرتی اسہ نہار اس اسکہ، پن تہ گورپٹ پاریرہ تہ، ننا براہوئی ٹی گورپٹ پانہ تہ۔ گڑا داٹی ننکہ آنی کوئی کس سرتوسہ کہ دا بھاز نہار اس خطرناکو اسکہ، جنگ تسکہ۔ گڑا ہندا یار داسہ دا نہار ارے، ننکان راہی مس، کاو ملک تے تھوفک ءِ تینا ہرفے، کاو لاب کیو انت کرو کنے نہار۔ گڑا پائے بس شروع کریٹ ای جند ئنا تو زبان آن بنگٹ دا ہیت آتے۔ پائے با لاب کننگ ٹی اسٹ، لاب کریٹ اخہ توبیک اس بیکار اسکہ، ہندن لاب کرسا ہناٹ ہندن ٹکر اس تھوفک ءِ تخاٹ ہندا بنوا۔ بندغ آن ٹکر اس کشکنگاٹ مونے ہڑساٹ یار ہندن گڑاس زنڈیانے سمجھنگاٹ دچا پشی سے انت اسے یار بسنے دا ہلتے ہلنگ کہ امر۔ مچہ وری خیال ءِ الاٹ مچہ مستی لاب کریٹ چکے خلکٹ کنا پاسوئی بریک۔ تو ای بڑزا کہ مسٹ تو بڑزا مننگ آ ای تو دا تینے ہندن بل کنگ کنا زی اٹ خسیا تینے ہندن ہیمون دوٹی بٹیٹ کنا دوٹی تمتہ۔ ولدا کہ ہینگان خسیا تینے زی اٹ کنا دوٹی بٹیٹ بھی دوٹی کہ تمتہ۔ ہندن مسہ چکر او تینٹ خسیا کنا دوٹی تم، چارمیکو چکر آ کنا دوٹی تما تو ہلکٹ شاغاٹ تا زانت آ تینا کیرغان۔ تو دا او ٹائما گڑا کنے ہچو خبر تمتو، آخر صاحبی دوستو گڑاسے یار است نہار اسے، آخر اونا او طاقت کنے بھی ہم طاقت اسکہ تو زانت آ کیرغان شاغاٹ دانا اوک کنا جان ٹی ہرا حد اسکا کہ وہار تو وہار کنے ہچ خبر تمتو، گڑا دادے توریٹ توریٹ بھلو ٹائم اسے آن پدا مس داسہ یار پھیک تہ برسا کیرہ چائسٹ دا اوک تہ بھی کنا جان آن پیشنگار۔ چائسٹ کھسکنے۔ گڑا آخر نے ٹورا یلہ کریٹ تہ دادے گھریاٹ ایران بٹیٹ، گڑا گند ہرفے کنے ہندنو الٹی کریٹ، دا اے مش جانا خوشاٹ او جاگہ سے ارے سنجو دیر میر افک۔ اوکا پدا لاب کریٹ آخر صاف تما مخلوق بس کسر آ خنار او کمانی دا انت اسے انت اسے پا گادہ ہنما استو بس ہنداڑے مل ہلکی تو کنا۔ چا ہمو ہلکٹ ہموڑے بٹیٹ تن۔ تو دا بندغ نا وری پین بھی شکار آتا بھی ہندنو شکاری اس اسکہ، بھاز زبردست یعنی شرطی ءُ شکار اس کریکہ۔ اسہ وخت اس پائے مش ٹی ہناٹ شکار خناٹ سید متس تو واج کریٹ دانا خلنگ کہ یار داسہ دھک ٹی بریو خلیوہ ای آ تہ ہنداڑے بسٹ۔ دھک ٹی بننگ آ دہن کریٹ کہ اسہ خلغاس واج کرسا بریک ای آ تہ یار داسہ ای ہڑدے شکار کیوہ ہرو کہ دا ہرا طریقہ اٹ۔ تو ہندا خلغا جھپ کرسا کرسا آخر ہندن دھک ٹی بس ہنداکا کہ خسیا تینے ہلک ہندا متے کوریا کیرغان تیان تخات۔ آخر تورے تورے کھسفے تینو یار تھوپک ءِ کشاٹ اسہ خلیو خلغا ءِ تو ہندن ای ٹی دہن کریٹ کہ اسہ مما سے بھلو جھامبڑ اس پرغانے لخا جھل اس ہندن جھر ئسے نا تہٹ بریک ہندا خلغا تو جنگ کرے یار ہرو دانا سریک دا امر جنگ کیک۔ دا تو شیر ءِ ایلوفتن۔ آخر نیٹ ہندن واج کرسا کرسا ہندن بجان کہ راس مس ہندا جھامبڑ it shape shape کہ خلغا نریا۔ دا بٹے جھامبڑ ءِ شروع کرے سید ءِ کننگا ہریوہ خلغا ءِ تو خلغا وری ہڑسینگا ہمینگان چرینگا واج کرسا بریک۔ آخر اٹ سلیسٹ ہراڑ تا بس بس ہنداکا دھک ٹی ہنداکا خسیا تینے ہلک مما ءِ کوریا ہموڑے وکارہ کرے کرے تورے تورے اودے کھسفے۔ اودے کھسفے شروع کرے ہمے متان کننگے داسہ یار ہراڑ کنا وار گڑا خلکٹ تھوپک اٹ خلغا ءِ خلغا کہ تما گڑا ہنٹ خلغا نا بھی سلے خلکوٹ مما نا و سید ئنا خلکوٹ۔ بسٹ اراٹی خنار دا امر پائے ایتے خبر پا گڑا تینا قصہ ءِ کیٹ کہ دہن دہن دادے دا پرغا دافتے دا دادے ای خلکٹ یعنی دہنو شکاری بھی اسکہ او ہنو انسان اودے نن بھی خنان تہ ننا ٹائم ئنا۔